أعوذ بالله من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. أعوذ بالله من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. ولا تصل على أحد منهم مات أبدا ولا تقم على قبره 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 إنهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون. ولا تصل على أحد منهم مات أبدا ولا تقم على قبره ولا تقم على قبره ولا تقم على قبره إنهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون. أعوذ بالله من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. ذلك بأن الله هو الحق وأنه يحيي الموتى وأنه على كل شيء قدير. ذلك بأن الله هو الحق وأنه يحيي الموتى وأنه على كل شيء قدير. ذلك بأن الله هو الحق وأنه يحيي الموتى وأنه على كل شيء قدير. وأن الساعة آتية لا ريب فيها وأن الساعة آتية لا ريب فيها وأن الساعة آتية لا ريب فيها وأن الله يبعث من في القبور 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 وأن الساعة آتية لا ريب فيها وأن الله يبعث من في القبور وأن الساعة آتية لا ريب فيها وأن الله يبعث من في القبور وأن الساعة آتية لا ريب فيها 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 وأن الله يبعث من في القبور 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 وأن الله يبعث من في القبور. أعوذ بالله من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وما يستوي الأحياء ولا الأموات وما يستوي الأحياء ولا الأموات وما يستوي الأحياء ولا الأموات
وما يستوي الأحياء ولا الأموات وما يستوي الأحياء ولا الأموات وما يستوي الأحياء ولا الأموات وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء إن الله يسمع من يشاء إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور وما أنت بمسمع من في القبور وما أنت بمسمع من في القبور أعوذ بالله من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تتولوا قوما غضب الله غضب الله عليهم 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 قد يئسوا من الآخرة كما يئس الكفار من أصحاب القبور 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 कब्रों में जो दफन शुदा जादू है मेरा अल्लाह इस जादू को निकालेगा भी और इंशाल्लाह कलाम की बरकत से मेरा अल्लाह इस जादू को बातिल भी करेगा। या अल्लाह जो कब्रों में जादू दफन किया गया है तवीज़ात के ऊपर किया गया, पुतलों के ऊपर किया गया, कपड़े के ऊपर किया गया, खोपड़ी के ऊपर किया गया, कफन के कपड़े के ऊपर किया गया, या अल्लाह जिस चीज़ के ऊपर जादू दफन किया गया, पुतलों में दफन किया गया, या अल्लाह जो कब्रों में जादू मदफून है, या अल्लाह उस जादू को बातिल कर दे, जाहिर कर दे और बातिल कर दे। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम मिन अस्हाबिल कुबूर मिन अस्हाबिल कुबूर मिन अस्हाबिल कुबूर। मेरा अल्लाह दफन शुदा जादू को निकालने पर भी कादिर है और उसको ज़ाइल करने पर भी कादिर है। या अल्लाह उसका असर जहाँ कहीं भी दफन किया गया है या अल्लाह उसका असर बातिल कर दे, ख़त्म कर दे। या अल्लाह जिसके ऊपर भी जादू किया गया, जो भी ये दम सुन रहा है, या अल्लाह अगर दफन शुदा जादू है तो या अल्लाह उसका असर ख़त्म कर दे, बातिल कर दे। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम मिन हम्दिही व नफ़्ख़िही व नफ़सिही बिस्मिल्लाहिर रहमानिर रहीम क़ुतिलल इंसानु मा अकफ़रह قتل الإنسان ما أكفره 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 من أي شيء خلقه من نطفة خلقه فقدره ثم السبيل يسره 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 ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره أعوذ بالله من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إذا السماء فطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت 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 وإذا القبور بعثرت। या अल्लाह जहाँ कहाँ भी
जहीं कहीं भी दफन जादू किया गया, या अल्लाह उस जादू को निकाल भी दे, या अल्लाह उसका असर भी ख़त्म कर दे। या अल्लाह जिन्होंने जादू करवाया, या अल्लाह जिनके ऊपर जादू किया गया, या अल्लाह उस जादू को निकाल के उसका असर ख़त्म कर दे और तमाम मरीजों को मुकम्मल शिफा अता फरमा। वइदल क़ुबूर बुअसिरत वइदल क़ुबूर बुअसिरत वइदल क़ुबूर बुअसिरत वइदल क़ुबूर बुअसिरत वइदल क़ुबूर बुअसिरत। या अल्लाह जो पुतले दफन किए गए हैं, कब्रस्तानों में दफन किए गए हैं, या अल्लाह इनको जला दे, इनको राह कर दे, या अल्लाह इनका असर बातिल कर दे और या अल्लाह तमाम मरीजों को मुकम्मल शिफा अता फरमा। वइदल क़ुबूर बुअसिरत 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 वइदल क़ुबूर बुअसिरत। अलिमत नफ्सुम मा क़द्दमत व अख़रत علمت نفس ما قدمت وأخرت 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 علمت نفس ما قدمت وأخرت. أعوذ بالله من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. أفلا يعلم إذا بعثر ما في القبور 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 أفلا يعلم أفلا يعلم أفلا يعلم إذا بعثر ما في القبور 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 أفلا يعلم إذا بعثر ما في القبور. وحصل ما في الصدور وحصل ما في الصدور وحصل ما في الصدور وحصل ما في الصدور وحصل ما في الصدور. إن ربهم بهم يومئذ لخبير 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 إن ربهم بهم يومئذ لخبير. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر ألهاكم التكاثر ألهاكم التكاثر ألهاكم التكاثر ألهاكم التكاثر حتى زرتم المقابر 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 حتى زرتم المقابر. أعوذ بالله من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم.
ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خش عن أبصارهم يخرجون من الأجداث كأنهم جراد منتشر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم يخرجون من الأجداث سراعا كأنهم إلى نصب يوفدون. أعوذ بالله من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. ويعبدون من دون الله ما لا يضرهم ولا ينفعهم ويقولون هؤلاء شفعاؤنا عند الله قل أتنبئون الله بما لا يعلم في السماوات ولا في الأرض سبحانه وتعالى عما يشركون. أعوذ بالله من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام. وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام. أعوذ بالله من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. أفحسب الذين كفروا أن يتخذوا عبادي من دوني أولياء إنا أعتدنا جهنم للكافرين نزلا. قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا ذلك جزاؤهم جهنم بما كفروا واتخذوا آياتي ورسلي هزوا. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. بسم الله الرحمن الرحيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق
من تشاء بغير حساب. أعوذ بالله من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور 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 يخرجهم من الظلمات إلى النور. أولئك أصحاب النار هم فيها خالدون.